ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيە دېسىدىغا ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. ھىلارى كلىنتون خانىم تۇنجى نۆۋەتلىك دېموكراتلار پارتىيىسىنىڭ ئايال پىرېزىدېنت نامزاتى بولۇپ قالىدۇ ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 7-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. سابىق دۆلەت ئىشلار كاتىپى ھىلارى كلىنتون خانىم ئامېرىكا قوشما شتاتلىرى تارىخىدا مۇھىم دېموكراتلار پارتىيىسىنىڭ تۇنجى نۆۋەتلىك ئايال پىرېزىدېنت نامزاتى بولۇپ قالىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دېموكراتلار پارتىيىسى كېلەر ئايدا قۇرۇلتاي چاقىرغاندا، ھىلارى كلىنتون خانىمنى بۇ پارتىيەنىڭ پىرېزىدېنت نامزاتى دەپ رەسمىي بەلگىلەيدۇ. ھىلارى كلىنتون خانىم 2383 پارچە سالاھىيەتلىك ۋەكىللىك بېلەتكە ئېرىشىپ، ئۆزىنىڭ رەقىبى ساندېرس ئەپەندىنى مەغلۇپ قىلدى. برېژنېسكىي ئىلمىي جەمئىيىتىنىڭ باشقۇرۇش مەركىزىنىڭ مۇدىرى خوداك ئامېرىكا ئاۋازىغا مۇنداق كۆرسەتتى: ھىلارى كلىنتون خانىم قەيسەرلىك بىلەن سايلام رىقابىتى ئېلىپ بېرىش بىلەن بىرگە، ئامېرىكىدا تۇنجى نۆۋەتلىك ئايال پىرېزىدېنت نامزاتى بولۇشنىڭ تارىخىي ئەھمىيىتى توغرىسىدا توختىلىپ ئۆتتى. بۇ خەۋەرنىڭ ئاخىرىغا ئىنكاس يازغۇچىلار مۇنداق كۆرسەتتى: تېخىمۇ كۆپ ئامېرىكىلىقنىڭ ھىلارى كلىنتوننى قوللىشىنى ئۈمىد قىلىمەن. ئىسىمسىز. جۇڭگو كومپارتىيە مۇستەبىت ھاكىمىيىتىنىڭ ئاخىرلىشىش كۈنلىرىنىڭ ئويۇنى باشلاندى. بىرىنچى، بۇ ئويۇنغا بۇ خانىم رېژىسسورلۇق قىلىدۇ. ئىنكاس يازغۇچىلار شۇنداق دەيدۇ: كومپارتىيەنىڭ مۇستەبىت ھاكىمىيىتىنى ئاياغلاشتۇرىدىغان ۋاقىت كەلدى. بۇ ئويۇنغا چوقۇم ھىلارى كلىنتون خانىم رىياسەتچى يا رېژىسسورلۇق قىلىدۇ دەيدۇ. ئاپتورى جۇڭگو ماڭقۇرتلىرى. بۇ خەۋەر بېرىلگەندىن كېيىن ئاخىرىغا مۇشۇنداق ئىككى پارچە ئىنكاس يېزىلىپتۇ. ئەمدى ۋەتەنداشلىرىمىزغا سۆزلەيدىغان ھازىرقى ۋەزىيىتىمىز قوشۇپ ئېيتقان ۋاقتىدا بىز ئەمدى پۈتۈن ئامېرىكا خەلقى ياكى ھىلارى كلىنتوننى سايلاۋاتقان سايلىغۇچىلار بىلەن بىر تەرەپتە ھىلارى كلىنتون خانىمنىڭ كېلەر نۆۋەتلىك ئامېرىكا قوشما شتاتىغا كېلەر نۆۋەتلىك پىرېزىدېنت بولۇشىنى قوللاپ-قۇۋۋەتلەيمىز. ئەمدى ھازىرقى ۋەزىيەتنى ئېيتقاندا سىلەرگە چۈشەندۈرۈپ قويىدىغان ياكى سۆزلەپ بېرىدىغان بىر ھېكايە شەكىللىك ياكى بىر چۆچەك شەكىللىك بىر ۋەزىيەت ئوتتۇرىغا چىقتى. بۇنىڭ ئۆزى نېمە دېسەڭلار، 6-ئاينىڭ 6-كۈنىدىن باشلاپ بېيجىڭدە ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بىلەن جۇڭگو ھۆكۈمىتى ئىستراتېگىيەلىك ئىقتىساد سۆھبىتىنى باشلىدى ياكى ئۆتكۈزدى. دەل شۇ كۈنى ئامېرىكىنىڭ رازۋېد ئايروپىلانىنىڭ، بىر دانە رازۋېد ئايروپىلانىنىڭ ئالدىنى خىتاينىڭ رازۋېد ئايروپىلانى، كۈرەشچى ئايروپىلانلىرى توستى. بۇ بىر خەۋەر. ئېنىڭ ئالدىدا سىلەرگە جون مېككەين ئەپەندىنىڭ تەيۋەننى زىيارەت قىلغانلىقىنى ۋە ئەجەبلەنگەنلىكىمىزنى ۋە شۇنداقلا ھېس قىلغانلىقىمىزنى، ئەجەبلىك ھېس قىلغانلىقىمىزنى سىلەرگە يەتكۈزگەن ئىدۇق ۋەزىيەت توغرىسىدا. ئەمدى مۇشۇ بېيجىڭدا باشلانغان ئىستراتېگىيە ۋە سىياسىي سۆھبەت يىغىنىغا ۋە ئىقتىساد سۆھبەت يىغىنىغا بېيجىڭدىن قاتناشقان ۋەكىللەر قاتارىدا، ئامېرىكىدىن قاتناشقان ۋەكىللەر قاتارىدا، مەسىلەن، بۇنىڭغا ئامېرىكا قوشما شتاتلىرىدىن بۇ سۆھبەتكە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى جون كېررى رەھبەرلىك قىلدى. خىتايدىن ئېيتقاندا، بۇ سۆھبەتكە ياڭ جيېچى رەھبەرلىك قىلدى، دۆلەت مەھكىمىسىنىڭ ئەزاسى، ئەنەندىن كېيىن قوشۇمچە ئىقتىساد سۆھبىتىگە ۋاڭ ياڭ رىياسەتچىلىك قىلدى. كىشىنى ھەيران قالدۇرىدىغان شۇنداق بىر خەۋەر باركى، ۋەتەندىشىم، 6-ئاينىڭ 6-كۈنى ۋاشىنگتون ۋاقتى يېرىم كېچە سائەت 2دە، ئەگەر گاڭگىراپ قالمىغان بولسام، سائەت 2لەر ئەتراپىدا شياڭگاڭنىڭ سىمرۇغ تېلېۋىزىيەسى خەۋەر تارقىتىپ، بۇ قېتىم جۇڭگو ۋەكىللىرىنىڭ قاتارىدا نۇر بەكرىمۇ ئولتۇرۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىنىڭ سۆھبەت ۋەكىللىرى بىلەن سۆھبەت ئېلىپ باردى دېگەن گەپ. نۇر بەكرى، سابىق شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ رەئىسى نۇر بەكرى بۈگۈن بۇ خىتايغا ۋەكىل بولۇپ بۇ سۆھبەتكە قاتناشتىمۇ ياكى ئۇيغۇرغا ۋەكىل بولۇپ بۇ سۆھبەتكە قاتناشتىمۇ؟ كىشىنى ھەيران قالدۇرىدۇ ھەم چۆچۈتىدۇ. شۇنداقلا ئەسلەيمىزكى، ۋەتەنداشلىرىم، ئەينى چاغدا 1952-يىلى رۇس-خىتاي شەرتنامىسى ئىمزالىنىدىغان چاغدا ئىككىنچى قېتىمدا شۇ ۋاقىتتىكى ئاتالمىش ئۈچ ۋىلايەت ئەمەلىيەتتىكى شەرقىي تۈركىستان دېموكراتىك ئىنقىلابىنىڭ رەھبەرلىرىدىن بىرى سەيپىدىن ئەزىزىنى ماۋزېدۇڭ بېيجىڭدىن مەسكۇۋاغا ئېلىپ بارغانىدى. مەن يېقىندا سىلەرگە سۆزلىدىم. 1990-يىلى 6-ئايدا شۇ ۋاقىتتىكى جۇڭگونىڭ ۋەزىرى لى پىڭ تۆمۈر داۋامەتنى يەنە بىر قېتىم مەسكۇۋاغا ئېلىپ بېرىشقا مەجبۇر بولغانىدى. دېمەك، بۇ ئىككىنچى قېتىم شۇنداق، ئىككى قېتىم شۇنداق ئۆتۈپ كەتتى. ئەمدىلىكتە 2016-يىلى 6-ئاينىڭ 6-كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگونىڭ ئىستراتېگىيەلىك ۋە ئىقتىساد سۆھبىتى ئۆتكۈزۈلگەن بېيجىڭدا باشلانغان كۈندە، جۇڭگو سۆھبەت ۋەكىللىرىنىڭ قاتارىدا سابىق شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ سابىق رەئىسى نۇر بەكرىنىڭ پەيدا بولۇشىدىن سىز نېمە ئويلىدىڭىز، ۋەتەندىشىم؟ خىتاي ھازىر ئۇنىڭدىن گەپ يوق، بۇنىڭدىن گەپ يوق، دەرھاللا شىنجاڭ ئاتالمىش ئاپتونومىيەنى بېرىش تەييارلىق قىلىۋاتامدا؟ زادى نېمە بۇ؟ بىز سىرلىق چۈشەنگىلى، تەھلىل قىلغىلى بولمايدىكەنلىكى ئالاھىدە خەۋەر دەپ سىلەرگە بۇنى يەتكۈزدۇق. بىز شۇ قاتاردىكى ۋەزىيەتتىن قاتاردا ۋەزىيەت سۆزلىگىنىمىز ئىنتايىن خوش بولۇپ يەتكۈزگەن بىرىنچى خەۋىرىمىز ھىلارى كلىنتون خانىمنىڭ بۇ قېتىم سايلامدا ئۇتۇۋالغانلىقى ۋە نامزات كۆرسىتىشكە كېتەرلىك بېلەتنىڭ ھەممىسىنىمۇ قولغا كەلتۈرگەنلىكى، 7-ئايدا ئالدىمىزدىكى دېموكراتلار پارتىيىسىنىڭ مەملىكەتلىك قۇرۇلتىيىدا ئامېرىكا قوشما شتاتلىرىغا پىرېزىدېنت نامزاتلىققا كۆرسىتىلىدىغانلىقىدىن خەۋەر قىلدۇق. ئەمدى بۇ يەردە بىزنىڭ خوش بولىدىغىنىمىز، بۇ خانىم ئۇيغۇرلارنى بىلىدۇ. ئۇيغۇر سىياسىي ئاكتىپلىرىنى بىلىدۇ. ئۇيغۇرنىڭ تۇرمۇشىنى ناھايىتى ياخشى بىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن خوش بولۇۋاتىمىز. بىز ھىلارى كلىنتون خانىمنىڭ ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىگە كېلەر نۆۋەتلىك پىرېزىدېنت بولۇشىنى تۆت كۆزىمىز بىلەن كۈتىمىز. شۇنداقلا ۋەتەنداشلارنىڭ سەمىگە شۇنى سېلىپ قويايكى، ئەمدى نۇر بەكرى، سابىق ئاپتونوم رايوننىڭ سابىق رەئىسى نۇر بەكرى قانداقلارچە بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسى سۆھبەتنىڭ ۋەكىلى بولۇپ قالدى؟ سىلەر بۇنى ئەتراپلىق ۋە چوڭقۇر تەھلىل قىلىشىڭلارغا ئىشىنىمەن، ۋەتەنداشلىرىم.